بول گرو نانڪ ديو ڪي جئي. سائين ليڻا رام صاحب ڪي جئي. سائين لالا راج صاحب ڪي جئي. پوجيه ماتا صاحب ڪي جئي. پوجيه اما صاحب ڪي جئي. پرم پوجيه دادي صاحب ڪي جئي. سرو سنتن مهاتمائن ڪي جئي. گروء جي پياري ساڌ سنگت سڀني کي اوم شانتي. بول ستگر ديو ڀڳوان ڪي جئي. سائين لالا راج صاحب ڪي جئي. جيڪو به وقت جي ستگرن جي آگيا جو پالن نه ڪندو، تنهن جا گيان جا پردا پاسي نه ٿيندا ۽ روحاني پرڪاش پرگهٽ نه ٿيندس. سچي ڳالهه آهي آگيا جو پالن ئي نه ڪنداسين ته اگيان جا پردا ڪيئن هٽندا. مالڪ جي شيوا ۽ سمرن ڪرڻ پنهنجو پرم ڌرم سمجهه. تنهنجي اهڙي عادت ٺهي وڃي جو تون ان کان سواء رهي نه سگهين. عزت ٿئي يا بيعزتي، ان جي پرواهه يا چنتا نه ڪرڻ گهرجي. عادت وجهي ڇڏيائون پاڻ ۾ شيوا ڪرڻ جي. ڀلي عزت ٿئي چاهي بي عزتي ٿئي، ان جي چئي ٿو پرواهه ئي نه ڪر. هونئن به سنت چوندا آهن جيڪو هن پڙ ۾ پير پائي نه ته ان کي گلا جو گانگهو پائڻو پوندو آهي. پوء اهو ائين نه چاهي ته منهنجي گلا نه ٿئي، اها ٿيندي، اها صحيح وڃڻي آهي. ڪير ڪيئن چوندو، ڪير ڪيئن چوندو، ڪير ڪيئن چوندو. پهريون ته گهر وارا ئي چوندا آهن ته اهو ڀلي چون، ڀلي ٿئي، گلا ڀلي ٿئي. چونديون آهن لکين لوڪ تن جون، ڪن پيا گلائون، ڪن لنگهن پيا اتائون، سيڙهي اتان ئي لنگهندا آهن سنت. ڪنڀير ڀڳت سيڙهي پنهنجي گلا ڪرائي. اهو ٻڌل هوندؤ، اڳ ۾ ٻڌايو آ. ڪنڀير ڀڳت جو ڏاڍو نالو ٿي ويو ني. سڀ چون ڇا ته ڪنڀير ڀڳت آ، ڇا ته ڪنڀير ڀڳت آ، ڪاشي ڪنڀير واري، ڪاشي ڪنڀير واري. ڪنڀير ڀڳت ٿو چئي ته هاڻي هيڏي جو منهنجي نيڪي ٿي ٿئي ته اهو ته مون کي اڀمان اچي ويندو. جا سڀ ماڻهو هيڏي نيڪي ڪندا ته منهنجي ڀڳتيء ۾ ڀئي گهاٽو پوندو. هن ڇا ڪيو، هڪ وئشيا وٽ ويو. چيائينس، مان توکي ايترا پئسا ڏيندومانء، هڪ منهنجو ڪم ڪر. چيائينس، چئو. چيائينس، مون سان گڏ خالي شهر ۾ گهم ٽانگي ۾. چيائينس، ڀلي. هو ته پئسن لاء ئي ڪنديون. هڪ ٽانگو گهرائين، شربت جو هڪ شيشو کنئين، جنهن ڪو دارونء جهڙو ڪلر هجي، شيشو دارونء جو، اندر شربت وڌئين. اهو هٿ ۾ کڻي ۽ وئشيا کي گڏ ويهاري ۽ ٽانگي ۾ چڙهي ۽ سڄي شهر ۾ گهمڻ نڪتو. ته جيڪي ماڻهو ڏسن ته سڀ چون هي هي ڪنبير ڀڳت اٿو. سڀ چئو ٿا نه ته ڪنبير وڏو ڀڳت آ، ڪنبير وڏو ڀڳت آ، هيڏي ڀڳتي ڪئي اٿئين، هيڏو ڀڳوان کي ريجهايو اٿئين، هيئن ڪيو اٿئين، هيئن ڪيو اٿئين، هيڏو نالو اٿس. هي ڪنبير ڀڳت ڏسو اڄ ڪيئن ٿو گهمي، دارون پيو ٿو پيئي ۽ وئشا وٺي گڏ پيو ٿو گهمي. سڀني ائين گلا ڪيس. پوء هن چيو هاڻي بس. هاڻي منهنجي گلا ٿي وئي ني، هاڻي مون کي اڀمان نه ايندو، نه ڪو منهنجي ڀڳتيء ۾ هاڻي گهاٽو ٿي پوندو، هاڻي مون کي انهي کان وڌارو ڪرڻو آ ڀڳتيء ۾. هو سيڙهي به گلائون ڪرائين ٿا سنت. اسان جي ڪير گلا ٿو ڪري ته اهو ماڻهو نه ٿو وڻي. هيئن ٿي چئي منهنجي لاء هيئن ٿي چئي، هيئن ڇو چئين، هيئن ڇو چئين. پر حقيقت ۾ جيڪي گلا ڪندا آهن نه اهي اسان کي سجاڳ ڪندا آهن. خبر پوندي آهي ته اڳتي مان هي ڪم نه ڪيان. نندا همري جو ڪري متر همارا سوئي. متر همارا سوئي. جيڪو نندا ڪري اهو اسان جو متر آهي. اهو جڏهن اسان کي سمجهه ۾ ڳالهيون اچن. سنت به ڀلجي ٿا پون. هڪڙو سنت هوندو پوء اهو ڀڳتي ڪندو هو سڄو ڏينهن ته ان جي سامهون هڪ وئشيا جو گهر هو. ان جي گهر ته ماڻهو اچن وڃن ني، هي رڳو پيو ڏسندو هو. ته هن جي گهر هي هي ماڻهو وڃن ٿا. هڪڙي ڏينهن هن کي سڏ ٿو ڪرائي وئشيا کي. چيس ٿو ته تون جو ههڙا ڪڪرم ٿي ڪرين ته تنهنجي ڪهڙي گتي ٿيندي؟ اهو ڪڏهن سوچيو اٿئي؟ هن کي ته ويچاريء کي ڪجهه خبر پئي ڪونه پئي. هي پيٽ پالڻ لاء ڪندي هئي ته انهي ڏينهن کان وٺي هيء روز ڀڳوان کان معافيون گهرندي هئي. ڀڳوان مان جيڪو ڪيان ٿي ان لاء مون کي معافي ڏجان. مان جيڪو ڪيان ٿي پيٽ لاء ٿي ڪيان. روز هيء ڀڳوان کان معافيون گهري ۽ هو سنت روز هن ڏي نهاري ۽ چئي اهڙا ڪرم ٿي ڪري، اهڙا ٿي ڪري، اهڙا ٿي هن کان ڀڳتي وسري وئي. ٿورا ڏينهن ٿيا ته هن ڇا ڪيو سنت جيترا ماڻهو هن وٽ وڃن ني ايترا پٿر پيو گڏ ڪري. هي هڪ ويو، هي ٻه ويا، هي ٽي ويا، اچي هيڏو ڍڳ لڳو پٿرن جو. وري هن کي سڏ ٿو ڪرائي وئشيا کي. چئيس ٿو هي ڏس هيڏو ڍڳ ٿي ويو اٿئي، هيڏا تو ڪڪرم ڪيا آهن ته ايترو سوچين ٿي ته مرڻ کان پوء تنهنجي ڪهڙي گتي ٿيندي، ڌرم راجا توسان ڇا ليکا ڪندو، ڪهڙي پاپ جي سزا تون ڀوڳيندينء. ته هن جو ويچاريء ڏٺو ته هيڏو ڍڳ پٿرن جو ٿي ويو آهي. مان ايڏا پاپ ڪيا آهن. انهي ڏينهن کان وٺي هن اهو ڪم ڇڏي ڏنو. ڪم ته ڇڏيائين پر هي کائي ڇا؟ هن کي ٻيو ڪجهه ته ڪم اچي نه پيو. ٻيو ڪير ڪجهه ڏيندس به ڪونه ڪم. هيء بک اڃ تي ئي مري وئي. جنهن ڏينهن هيء موئي انهي ڏينهن هو سنت به چولو ڇڏيو. ته يمدوت ۽ وٺڻ اچن نه سنتن کي ته وٺڻ ايندا آهن ڀڳوان جا ماڻهو ديوتائون پارکد ته پارکد ويا وئشيا ڏي ۽ يمدوت آيا سنت کي وٺڻ ته هو سنت ٿو چين خبر ڪونه ٿي پئيو ڇا مان سنت آهيان مان ايڏي ڀڳتي ڪئي آ تان ڀلجو ٿا يمدوت هوڏي موڪليو ۽ مون ڏي ايندا ڀڳوان جا پارکد. ته يمدوت چونس ٿا اسان ڀلجئون ڪانه ٿا اسان صحيح رستي تي ئي ويندا آهيون صحيح پتي تي ئي آيا آهيون. چيس ڇو مان ايڏي ڀڳتي ڪئي آ؟ ته چيائينس تو جيڪا ڀڳتي ڪئي آ ني اها ته تو پاڻيء ۾ ٻوڙي ڇڏي ڀڳتي جيڪا ڪيئي ۽ جيئن هيء وئشيا هتي آئي آ ته ڀڳتي ته توکان ماڳهين وسريج وئي. تو هن جا پاپ ڳڻڻ ۾ ئي عمر وڃائي ڇڏي. هن کي ته جيئن خبر پئي ڀئي هي هيڏو پاپ آ، مان جيڪو ڪم ڪيان ٿي اهو پاپ آ، ته هيء ته روز ڀڳوان کان معافيون به گهري پئي. وري جيئن پٿرن جو ڍڳ ڏٺئين، تون گڏ پيو ڪندو وڃين، اڄ ايترا ماڻهو ويا، اڄ ايترا ماڻهو ويا، اڄ ايترا ماڻهو ويا. هن جو پٿرن جو ڍڳ ڏٺو ته مار ڀيڻ مان هيڏا پاپ ڪري ڇڏيا آهن ته ان ڏينهن کان هن اهو ڪم ئي بند ڪري ڇڏيو. بک تي مري وئي پر اهو ڪم نه ڪيائين ڇو جو هن کي خبر هئي اهو مها پاپ آ ان جي سزا مون کي ڀوڳڻي پوندي. پر تو ته جيڪا ڀڳتي ڪئي اها به تو وساري ڇڏي هن جي ڪري ته هن جا پاپ سڀ لهي تنهنجي مٿان آيا آهن. هن جا ته ڌوپجندا پيا وڃن، تون هن جا ماڻهو ڳڻيندو پيو وڃين ته هن کي ڀڳوان جا پارکد وٺي ويندا ۽ توکي يمدوت ئي وٺي ويندئي. تنهنجي جڳهه نرڪ ۾ اٿئي، هن جي جڳهه سرڳ ۾ آهي. ته هتي ته پوري پورو نياء آ، هتي ڀاء ڏسندا آهن، شرڌا ڏسندا آهن. هتي چولو ڪونه ڏسندا ته هن کي سنت جو چولو پاتل آ، اهو ڪونه ڏسندا هو. ڪهڙي اسان ڀاء سان ڪيون ٿا. ستگرن جهڙو پراپڪاري ٽنهي لوڪن ۾ ٻيو ڪو به ڪونهي. هو جيو کي بکاريء منجهان راجا بڻائي ڇڏيندا آهن، يعني سندس سرتيء کي شبد سان جوڙي سڀ اڇائون ناس ڪري ڇڏيندا آهن. ان مان شيوڪ کي اهڙو ته ڍؤ ٿيندو آهي جو وري کيس ترشنا روپي بک لڳندي ئي ناهي. لڳندي ئي ڪانهي. اهڙو سنتوش ڏئي ڇڏيندا آهن ته پوء بک لڳندي ئي ڪانه، ترشنا کي ئي ختم ڪري ڇڏين، ايڏو ڊرو ڏئي ڇڏين. تنهنجي ٻڌي جڏهن صاف ٿي ويندي ته پوء محسوس ڪري سگهندين ته سڀ ڪم ڪرڻ وارو مالڪ پاڻ آهي. مگر ڪم پوري ٿيڻ تي اهنڪاري ماڻهو چوندو آهي ته هي ڪم مون ڪيو، هو مون ڪيو. ائين چئي اهو پنهنجي ڪمائيء کي ناس ڪري ڇڏيندو آهي. سچي ڳالهه آهي نه. اسان به ائين چوندا آهيون نه هي مان ڪيو، هڪ ڪنهن جو ڪم ٺهي ته چونداسين اسان ڪيو. جي ڊهي ته نڪري وينداسين اتان. مون کي خبر ئي ڪانهي. ڪرڻ وارو چئي ٿو اهو آ. انهي جي ڪرپا سان ئي هي سڀ ڪم ٿي رهيا آهن. پر اسان کي پنهنجو اهنڪار آ ته هي مان ٿي ڪيان، هي مان ٿي ڪيان. پنهنجي ٻل سان ڇا ڪري سگهنداسين اسان؟ ڪجهه به ڪري ٿا سگهون. ويهن ئي نهن جو زور لڳايون ني تڏهن به نه ٿئي ڪجهه. اگر هو نه چاهي ته. اهو ڪرائي ٿو ته اسان ڪري ٿا سگهون. پر انهي کي نه وساريون، پل پل ان جا شڪرانا ڳايون، پل پل ان کي ياد ڪيون، ڪيئن ته هي سرير ٺاهيو اٿئين، ڪيئن اندر مشين وڌي اٿئين جو روٽي کائون ٿا ته انهي مان رت ٿو ٺهي، ڪيئن اهو سڀ ڪيو اٿئين. ڪيئن ٻه اکيون ائين رکيون اٿئين جو ائين سورج کان به وڌيڪ روشني ٿا ڏسي سگهون. وري ڪنن ۾ ڪهڙي مشين رکي اٿئين جو سڀ ٻڌي ٿا سگهون. ڪجهه ته اها ڪاريگري آهي نه ڀڳوان جي. نه ڏسڻ ۾ به نٿي اچي. نه ڏسڻ ۾ به نٿي اچي. وري اندر ته سڄو رت پوئين جو پتلو ٺهيل، پر مٿان اهڙي سهڻي کل ڏئي ڍڪيو اٿئي. وري ڪٿي به ائين ٽاڪو ڏسڻ اچي ٿو؟ ڪٿي به اچي ٿو ٽاڪو ڏسڻ؟ ٿورو ئي ڌڪو ٿا کائون ته ٽاڪا ٿا ڏياري چئون. ته هن جهڙو ڪير ٿي سگهندو؟ ڪجهه به ڪرايون ٿا، ڏند ٿا وجهايون ته اصليء جهڙو ڪم ڪن ٿا ڇا؟ ته. تڏهن هن کي ڪاريگر ڀڳوان چيو اٿن. سائين جن روز جئي منائيندا هئا، ڪاريگر ڀڳوان ڪي جئي. ته سچي ڳالهه آهي انهي جهڙو ڪوئي ٿي ئي نه سگهندو. ڪير هڪ نئون به ٺاهي ته ڏئي. سائنس هيڏي ترقي ڪئي آهي. ٺاهي سگهندا نئون؟ اگني به آهي پاڻي به آهي ٻئي اندر. ها اگني به پاڻي ٻئي گڏ ڪيئن ٿا رهي سگهن. اگنيء ۾ پاڻي وجهون ته ٺري ويندي آهي نه، ته ٻئي گڏ ڪيئن ٿا رهن؟ گانء کائي گاهه ته کير جي. اهڙي مشين سائنس ڪڍي آهي جو گاهه انهي مشين ۾ وجهون ته کير نڪري. چوندا آهيون صوف کائيندا آهيون ته رت ٺهندو آهي چوندا آهيون ني ته هي صوف جي اهڙي مشين آهي جو مشين ۾ صوف وجهون ته رت نڪري. ته ڪيئن ٺاهيو اٿئي اهڙو سرير. وري هيڏن جو آواز ٻيو به. ها سڀ. هلڻ پنهنجو هر ڪنهن. پريان کان ٻڌون ته خبر پئجي وڃي ته فلاڻو ماڻهو ڳالهائي ٿو. وري اٿڻ ويهڻ جو ڍنگ اهو به الڳ. ڪير پريان کان ايندو هجي ني ته خبر پئجي ويندئي ته هي فلاڻي اچي ٿي. باقي سڌي ننڍيء جي لوڏ ئي پڌري ڪرڻ. ها سڃاڻي سگهون. فون تي ڳالهائيندا آواز سڃاڻي سگهون. چوان ٿي ني. ٻڌي ڀڳوان ڏني آهي. ته اهي ڀڳوان جا شڪرانا ته ڳايون ته ڪيئن ته تو اسان کي ٺاهيو اٿئي. سائنس ٺاهي ڏيکاري ڏسان ٻار ٺاهي ڏيکاري. روزي ڪيئن ٿي ملي اندر پيٽ ۾؟ ها 9 مهينا ڪيئن ٿي اندر روزي ملي. اڄ ديدي صبح اسان وٽ سواد واريون اينديون نه سي هر ان تي گيارس تي اسان ڀئي نڪرندا آهيون ٻه ٽي گهر ڀئي جنهن کي ٻڌڻ جو امنگ هجي ستسنگ اتي ڪندا آهيون ته اڄ صبح مان ٻاهر اس ۾ ويٺي هيم ته چئي ٿي اسان اچون توکي ٻه وچن ٻڌايون چيومانس اچو ته آيون ته چئي پئي ڀئي ڀڳوان ڪجهه فرق رکيو آهي ته شاهوڪار کي مان سهڻو ڪيان، غريب کي ڪارو ڪيان، هن کي هڪ ٽنگ ڏيان، هن کي ٻه ٽنگون، هن ڪهڙو سڀني جو هڪ جهڙو سرير ٺاهيو آهي، هن فرق رکيو آهي ته اسان ڇو فرق رکون؟ اسان کي به ته ان ٺاهيو آهي نه ته چئي سڄو ڏينهن اسان ان جا گڻ ڳايون، پنهنجو وقت ان ۾ وڃايون، چئي روٽي کائون نه تڏهن به چئون شڪر ته هي اسان کي کارائين ٿو. چي رات ڏينهن جيڪو کائون پيون نه ان جا گڻ ڳايون. ڀئي جيڪو ڪرين ٿو نه. سياڻو به ڪيڏو ماين کي ڏاڙهي ڏني ٿي مردن کي ڏني ٿي. ها سچي ڳالهه آهي نه. سياڻو آهي. ها. دادي جن چوندا آهن ته ڪيئن ته ٺاهيو اٿئي اکيون ڪيئن اڳيان ڏنيون اٿئي هيئن ڏسي ۽ هلو. هو پٺيان رکي ها ته وس وارو هو نه هن کي ڪير چئي سگهي ها ڇا؟ ته پٺيان ڇو رکيون اٿئي؟ چئي سگهون سان ڇا؟ پر ڪيڏو ڏانء سان ٺاهيو اٿئي. صبح جو اٿون ٿا ۽ شڪرانا ڳايون. اهو ڪهڙو سٺو ايشور ڀلا ڪر. ها بڙا ديالو هي. ايشور بڙا ديالو هي. ديالو اها ته ڳالهه ايڏي وڻي آ ته. آهي به ديالو نه سچي ڳالهه آ نه. هن کي ئي خبر آهي نه اسان جي رڪشا ڇا ۾ آ. هن کي خبر آهي نه. الائي ڪيڏن کي ته اها ڳالهه ٻڌائي آ بس هڪڙي ئي ياد آ ٻي وسري وئي من اها اها پئي ٿي ٻڌايان. ٻڌاء ديدي ٻڌايوس ڪويتا نه ٻڌي اٿئي. مان به ڪونه ٻڌي آ. ننڍڙي آ. هڪ راجا هو پوء ان کي باغ هو ٺهيل راجائن وٽ ته سڀ باغ باغيچا هوندا آهن نه پوء ان جي سنڀال لاء هڪڙو مالهي رکيل هيس. ۽ هڪڙو ڪسان به رکيو ۽ اهو روز ڦلن جي ٽوڪري ڀري ۽ راجا کي آڻي ڏيندو هو کائڻ لاء. هڪڙي ڏينهن هي باغ ۾ ويو ته ڏٺئين ته زيتون به ڀئي پچي راس ٿي ويا آهن ۽ ناريل به پيا آهن پڪل ۽ ڏاڙهون به پڪل آهن ۽ انگور، اهي چار شيون ڀئي اڄ کائڻ جهڙيون آهن. ته ويچار پيو ڪري ته ڇا کڻي وڃان راجا لاء، ڇا وڻندس راجا کي. سوچي سوچي چئي ٿو انگور ٿو کڻي وڃانس. انگورن جي ٽوڪري ڀريائين سڄي. ڀري کڻي آيو راجا وٽ. راجا ان ڏينهن ڪنهن ڳالهه تي غصي ۾ ويٺو هو. ڪائي ڳالهه ٿي هوندي. پوء راجائون ڪجهه سوچيندا ڪونهن. جيئن هي آيو ٽوڪري اڳيان ائين رکيائينس انگورن جي ته اڳ ۾ ئي هو غصي ۾ ويٺو هو. انگور هڪ کائيندو پيو وڃي هڪ ان کي هڻندو پيو وڃي ڪسان کي جيڪو کڻي آيو هوس ۽ ان جو ته ويچاري جو ڏوهه ته ڪجهه ڪونه هو. پر جيئن ان کي انگور لڳي پيو نه ته هي چيس پيو ايشور بڙا ديالو هي. وري ٻيو هڪ کائي وري هڪ هن کي هڻي وري هو چئي ايشور بڙا ديالو هي. ائين 5-6 هن کي هنيائين. ڪي ڪٿي لڳنس پيا ڪي ڪپڙن تي پيا لڳنس ۽ انگور ته نرم ٿيندو آ ته ڦسي به پئي پيو ته ڪپڙا به پيا ڪنا ٿينس. تڏهن به گهڙي گهڙي چئي پيو ايشور بڙا ديالو هي. راجا ٿوري دير رکي ۽ هن کي ٿيو ته مان هن کي ڇو ٿو هڻان؟ هن جو ته ڪجهه ڏوهه آهي ڪانه، مان ته ڪنهن ٻيء ڳالهه تي غصي هيس، پر هن منهنجو ڇا وڃايو؟ مان هن کي هڻان پيو ٿو انگور، تڏهن به چئي ٿو ايشور بڙا ديالو هي، ايشور بڙا ديالو هي. ته راجا ائين ٺهي ويٺو سڌو ٿي. چيس ٿو اهو ته ٻڌاء ته مان توکي ايڏو ماريائين پيو ٿو، تڏهن به تون چئين ٿو ايشور بڙا ديالو هي، ايشور بڙا ديالو هي، ان جو مطلب ڇا؟ ته چيس راجا مان توکي ڇا ٻڌايائين؟ چيس نه ٻڌاء. چيس مان اڄ باغ ۾ ويس نه ته اتي ناريل به هئا، ڏاڙهون به هئا، زيتون به هئا ۽ انگور به هئا. مان سوچيان پيو ڇا کڻي وڃان. سڀ شيون توکي وڻندڙ هيون. الائي ڪيئن مون کي ڀڳوان پريرڻا ڪئي ته اڄ انگور کڻي وڃ. مان انگور کنيا. تون مون کي هڻين پيو، انگور ته مون کي نقصان ڪن ڪانه پيا. انهي جڳهه تي جي ڏاڙهون، زيتون ۽ ناريل کڻي اچان ها ته منهنجو حال ڪهڙو ٿئي ها. مان انهي ڪري ٿو چوان ته ايشور بڙا ديالو هي، ايشور بڙا ديالو هي. ته راجا کي ڳالهه سمجهه ۾ آئي، چئي پيو برابر آ، هو ڏاڍو ديالو آ. زيتون کڻي اچي ها، ڏاڙهون کڻي اچي ها ته مان، مون کي ٿوري ائين ٿئي ها ته مان اڄ غصي ۾ آهيان ته هن کي نه هڻان، مان ته هڻي ڪڍانس ها. پر شايد هن کي ڀڳوان من ۾ ويٺو اچي جو هي انگور اچ کڻي آيو. هو جيڪو ڪندو آ نه اسان جي ڀلي لاء ڪندو آ. ست پرشن پنهنجي زندگيء ۾ سرديون گرميون سهي جهنگل ۾ رهي ڪيئي ڪشٽ سٺا. اسان کي انهيء سيکاريو آهي ته آرام پسندي يا نفس پرستيء جي ڀوت کان پاڻ کي بچايو. پاڻ کي بچايو، آرام پسند نه ٿيون. هنن ڪيڏا ڪشٽ سٺا آهن سنتن. پنهنجا ته ڏٺل آهن سائين جن ڪيڏا بار کڻندا هئا، ائين هڙون ڪلهي تي کڻي ۽. هلندا هئا، ڪيڏا ته پنڌ ڪندا هئا. هينئر ته اسان ڪجهه ڪونه ٿا ڪيون. ايڏيون ائين شيوا لاء ماڻهو ڄڻ مقرر ڪري ڇڏيا اٿئين. اڳي اسان ٿوري سائين جن جي ۽ ماتا جن جي ڪئي سي. ڪجهه ڪونه ڪيوسين. انهن ڪيڏا اسان جي لاء سک پيدا ڪيا آهن. ڪوڙينار وارا اما هوندا ها پڇاڙيء ۾ پوء خالي ائين اٿاريندا هئاسين ني ته به چوندا ها شابس منهنجي اما کي هجي منهنجي لاء هيڏا ماڻهو پيدا ڪري وئي آ. پاڻ گهٽ هئا. پاڻ به ته ايڏي ڪئي هئن نه ڪرڻي. تڏهن به ائين چوندا ها. ۽ اهڙا ڪرامت جا ڌڻي هوندا هئا. ائين اٿارينداسين جهڙو گلاب جو گل. اهڙا هلڪا ٿي ويندا هئا. تر به ائين وزن نه لڳي. مهاپرشن جو حڪم آهي ته جيڪي ستگرن جي آگيا موجب نيم سان هلندا آهن، اهي ئي سچا شيوڪ آهن. جيڪي فقط پوڄا ته ڪندا آهن، پر آگيا موجب نه ٿا هلن، سي سچا شيوڪ نه آهن. نه آهن. پوڄائون ڀلي ڪيون، آرتيون ڪيون، پر هنن جي آگيا جيستائين نه مڃينداسين ته اسان شيوڪ ڪونه آهيون. هن جي آگيا ۾ هلڻو آ اسان کي. باقي اهو ڏيکاء لاء ته آرتيون، پوڄائون، پاٺ اهي اتي پوء ڪونه لکبا. اندر ڀاء نه هوندو ته. هونء ته ڇو نه هونء ته شڀ ڪرم آهن نه. اهي نيم به ضروري آهن ڪرڻا. اسان ٿوري ايڏي ڀڳتي ڪئي آ جو اهي ٻاهريان شڀ ڪرم نه ڪيون ته هلي. اسان کي نه هلي. ڪرڻا آهن اهي به. جيڪي ايڏي معنيٰ ڀڳتي ڪندا آهن نه 24 ئي ڪلاڪ انهن جي سرتي اوڏي لڳل هوندي آ پوء انهن تي ڪوئي ٻنڌن ڪانهي. پاٺ نه ڪن، پوڄائون نه ڪن، آرتيون نه ڪن، انهن تي ڪوئي ٻنڌن ڪانهي. اسان کي اڃا سڀ ڪرڻو آ. سڀ باقي آ. ڪجهه ڪونه ڪيو آ. جيڪڏهن تون پنهنجي ستگرن کي وڏو ثابت ڪرڻ لاء ٻين سان بحث مباحثو ٿو ڪرين ته ان جو مطلب تو اڃا تائين پنهنجي ستگرن منجهان ڪوئي فائدو نه ورتو آهي. تڏهن پاڻ کي سچو ثابت ڪرڻ لاء بحث مباحثو ٿا ڪيون. گرن کي به ائين چئي ڏيندا آهيون، ها فلاڻيء کان کڻي پڇ. معنيٰ انهن مان اسان ڪجهه به نه پرايو آ سمجهه. ههڙا ڪامل گرو هجن پورن ستگرو ۽ انهن جي. معنيٰ اسان گروء مان ڪجهه به پاتو ڪونهي. سٺا ليک لکڻ سان يا سٺا ڀاڇڻ ڏيڻ سان ٻاهروني طور تي دنيا ۾ ته عزت ٿئي ٿي، پر مالڪ جي گهر ۾ عزت پائڻ لاء ستگرن جي وچنن موجب نام جي ڪمائي ڪرڻي پوندئي. اتي اها ئي ڪم ايندي، ٻيو ڪجهه به ڪم نه ايندو. ٻاهر دنيا ۾ واهه واهي کپي ته اتي ڀاشڻ ڏينداسي، ڪجهه به لکي سٺو ٻڌائينداسي ته انهي مان واهه واهي ٿيندي، پر اتي ته انهي مان ڪونه ٿيندي. اتي هڪ نام جي ڪمائي ئي ڪم ايندي، بس اها ج کپي، ٻيو ڪجهه نه کپي، جيڪو اسان سان گڏ هلي. نام کان سواء مطلب سڀ ڪوڙ آ. بول ستگر ديو ڀڳوان ڪي جئ. ديالو ديا ڪري مون تي سدائين، هٿڙو رحم جو رک تون او سائين، هٿڙو رحم جو رک تون او سائين، ديالو ديا ڪري مون تي سدائين، هٿڙو رحم جو رک تون او سائين، هٿڙو رحم جو رک تون او سائين. مون کي آ سدائين اوهان جو سهارو، مون کي آ سدائين اوهان جو سهارو، ڏئي پيار پنهنجي ڪيو ڀاڳ وارو، ڏئي تات پنهنجي ڪيو ڀاڳ وارو، ڏئي تات پنهنجي ڪيو ڀاڳ وارو، رکو. ياد جڳ ۾، جيئان جيستائين. رکو ياد جڳ ۾، جيئان جيستائين. هٿڙو رحم جو رک تون سائين. هٿڙو رحم جو رک تون سائين. ديالو ديا ڪري مون تي سدائين. ديالو ديا ڪري مون تي سدائين. هٿڙو رحم جو رک تون سائين. هٿڙو رحم جو رک تون سائين. دنيا جي بنڌن کان آزاد ڪر تون. دنيا جي بنڌن کان آزاد ڪر تون. ڏئي پيار پنهنجو آباد ڪر تون. ڏئي پيار پنهنجو آباد ڪر تون. ڏئي پيار پنهنجو آباد ڪر تون. ڏئي سمجهه ساڃهه سچ تي هلائين. ڏئي سمجهه ساڃهه سچ تي هلائين. هٿڙو رحم جو رک تون سائين. هٿڙو رحم جو رک تون سائين. ديالو ديا ڪر مون تي سدائين. ديالو ديا ڪر مون تي سدائين. هٿڙو رحم جو رک تون سائين. هٿڙو رحم جو رک تون سائين. دنيا جي حرص کان مون کي دور ڪر تون. دنيا جي حرص کان مون کي دور ڪر تون. اها منٿ ماڌو جي منظور ڪر تون. اها منٿ ماسيء جي منظور ڪر تون. اها منٿ بابا متان تون ڀلائين. بچن کي او بابا متان تون ڀلائين. هٿڙو رحم جو رک تون سائين. هٿڙو رحم جو رک تون سائين. ديالو ديا ڪر مون تي سدائين. اور ويندڙ آئي ري. رنڪو به چري ويو ڀنڪو به چري ويو رنڪو به چري ويو ڀنڪو به چري ويو چري ويا ڍول بجائي ري بابا چري ويا ڍول بجائي ري. چڙو سندن جي ٻيڙي ۾ چڙو سندن جي مان ٽپندس مان نچندس مان ٽپندس سائين جو سنگ ڏجانء تون نام سچي جو رنگ ڏجانء تون نام سچي جو رنگ ڏجانء تون رنگ ڏجانء تون گهرنداسي گهرنداسي اسان گهرنداسي گهرنداسي او نام جو دان گهرنداسي اسان نام جو دان گهرنداسي.